شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ ادارہانی ہلاف ءَ مہم ءِ ماسٹر مائنڈ بشرا بی بی ایں۔ بشرا بی بی بنی گالہ ءَ نشتگ ءُ غداری ءُ درملکی پندل ءِ بیانیہ ءُ ادارہانی ہلاف ءَ سوشل میڈیا ءِ سرا مہم چلائینگ ءَ ایں۔ سیاسی مخالفاں غداری ءَ گوں لنک کنگ ءُ زاہ ءُ بد کنگ ءِ پشت ءَ بشرا بی بی ایں۔ پیسریگیں بنجاہی وزیر ءُ پاکستان تحریک انصاف ءِ راہشون شیریں مزاری ءَ گوشتگ کہ فون ءِ ریکارڈنگ کنگ آفیشل سیکرٹ ایکٹ ءِ ہلاف ورزی ایں۔ عمران خان ءِ لوگ ءِ فون ءِ ریکارڈ کنگ بوتگ، 1997 ءَ سپریم کورٹ ءَ فون ریکارڈنگ ءِ ہلاف ءَ فیصلہ داتگ۔ سپریم کورٹ ءَ فون ءِ ریکارڈنگ ءَ مکن کتگ۔ بنجاہی وزیر شازیہ مری ءَ گوشتگ کہ ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ ہما کار کتگ، چریشی ءِ سبب ءَ معیشت ٹریک ءِ سرا اتکگ۔ مفتاح اسماعیل ءَ ملک ءِ گہتری ءِ واستہ نگد ءُ ایراد اوپار کنگ ءَ ایں۔ سرکار ءِ ذمہ واری کہ مردماں چہ جنجال ءَ بہ کشی ءُ مہلوک سرپد کنگ بہ بیت کہ مشکلیں فیصلہ پرچا کنگ بوگ ءَ اَنت۔ پنجاب ءِ سروزیر حمزہ شہباز شریف ءَ گوشتگ کہ پنجاب ءَ 100 یونٹ کارمرز کنوکاں مفت ءَ لین دئیگ بیت۔ گوستگیں 6 ماہ ءَ ہم مردماں 100 یونٹ لین کارمرز کنوکاں پنجاب سرکار ءَ 100 ارب کلدار ءِ سبسڈی دئیگ ءَ اِنت۔ تیوگیں پنجاب ءَ 100 یونٹس کم لین کارمرز کنوکانی سرا 44 لکھ ءَ بگر داں 90 لکھ کہول ءِ سال ءَ باں ءُ اگاں یک کہول ءَ شش مردم ہوار بہ کن، 5 کروڑ ءُ 50 لکھ صوبہ ءِ غریب ترین طبقہ ایں، کساس صوبہ ءِ نیم آبادی ایں۔ چاغی ءِ ضلعی ہیڈ کوارٹر دالبندین ءِ سبزی منڈی بنکی آسراتی ءَ زبہر، منڈی ءَ روکیں مردم مشکل ءُ جنجالانی آماچ۔ منڈی ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ سبزی ءُ نیبگ زمین ءِ سرا کپتگ اَنت، چریشی ءِ سبب ءَ نیبگ سبزی دمان ءَ ہراب باں۔ ملک ءِ گران بھائی ءِ سبب ءَ اورماڑہ ءِ دریاورد ہم تکانسر ءُ پریشان اَنت۔ تیل ءِ نیاد گیش بوگ ءِ سبب ءَ دریاورد وتی یدار ءُ بوجیگاں برت نہ کناں۔ آ گوشتگ کہ ما پیسر ءَ ایرانی تیل کارمرز کتگ، نوں ایران ءِ تیل ءِ نہاد ہم دو سری اَنت۔ کلات ءَ لین ءِ لوڈشیڈنگ ءِ ہلاف ءَ آل کسان اتحاد، زمیندار ایکشن کمیٹی ءُ سیاسی گلانی نیمگ ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سر زہرشانی۔ زہرشانی ءِ سبب ءَ مزن دگ ءِ دوئیں نیمگ ءَ گاڑیانی دراجیں قطار لگتگ۔ مسافر مشکل ءُ جنجالانی آماچ بوتگ اَنت۔ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ حب ءَ لائبریری جوڑ کنگ ءِ واستہ نودربرانی نیمگ ءَ آگاہی مہم۔ اے درگت ءَ پریس کانفرنس ءُ پریس کلب ءِ روانک ءِ بندات بوتگ۔ آر سی ڈی روڈ ءِ گڈانی موڑ ءَ شتگ اَنت ءُ موندرا چوک ءَ مچی دروشم ءَ بدل بوتگ۔ روانک ءَ نودربراں ہوار سول سوسائٹی ءِ راہشوناں ہم بہر زرتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ اطہر من اللہ ءِ بیگواہیں مردمانی بازیاب کنائینگ ءِ فرمان۔ چیف جسٹس اطہر من اللہ ءَ ریمارکس داتگ کہ اگاں آمید گس فرمان ءِ سرا عمل درآمد نہ بوت گڑا مزن وزیر آمید گس ءَ پیش بہ بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی بابت ءَ کیس گوش دارگ بوتگ۔ چیف جسٹس اطہر من اللہ ءَ گوشتگ کہ اے راستے کہ کس ہچ گوشگ ءَ نہ اِنت۔ اے وہد ءَ چنچو مردم بیگواہ اَنت۔ ڈپٹی اٹارنی جنرل ءَ گوشتگ کہ رپورٹ ءِ ردا 8400 ءِ تہا تنیگت ءَ 600 مردم بیگواہ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ سرمایہ کاری ءِ دیمروئی دئیگ ءِ ہاترا دیوان۔ دیوان ءَ انڈسٹری ءُ ایکسپورٹ ءِ سیکٹر ءِ جیڑہ چار ءُ ٹپاس کنگ بوتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ فرمان داتگ کہ انڈسٹری بالخصوص ٹیکسٹائل سیکٹر ءُ انرجی سپلائی ءِ جیڑہ ترجیحی بنیاد ءَ گیش ءُ گیوار کنگ بہ باں۔ سرمایہ کارانی نمائندہ گروپس ہیالداری وزیراں گوں گند ءُ نند بہ کناں ءُ جیڑہانی سرا تفصیلی گپ ءُ تران بہ کناں۔ جان سلامتی بنجاہی وزیر عبدالقادر پٹیل ءَ گوشتگ کہ تنیگت ءَ اسمارٹ لاک ڈاؤن جنگ ءِ سرا چار ءُ بچار کنگ نہ بوتگ۔ مارا امید اِنت کہ لاک ڈاؤن ءِ نوبت نئیت۔ این ڈی ایم اے ءُ دگہ سیالداریں ادارہاں تیاری سرجم اَنت۔ کرونا وائرس ءِ مرگ ءِ شرح 1.5 درسد اِنت، اسپتال ءَ وینٹیلیٹرز جوانیں کچے ءَ موجود اَنت۔ کراچی ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا گیشی آن اِنت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ کے الیکٹرک ءِ لائسنس منسوخ کنگ بہ بیت۔ کراچی ءِ مہلوک ءِ گیش بوتگیں لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ زہرشانی کنگ ءَ ایں ءُ سیاسی ایڈمنسٹریٹر بلدیاتی گچین کاریانی تیاری کنگ ءَ اَنت۔ نوں پیپلز پارٹی بنجاہی سرکار ءَ ہم ہوار ایں، باید ایں جیڑہاں گیش ءُ گیوار بہ کنت۔ تیوگیں ملک ءَ لین ءِ تنگی برجاہ ایں، ملک ءِ گیشتریں دمگ ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ایں۔ کراچی ءِ گیشتریں دمگ ءَ کلاکانی کلاک لین ءِ لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ ایں۔ ہما دمگ ءَ کہ لین ہچبر نہ شتگاں، آ دمگ ءَ ہم لین ءِ لوڈ شیڈنگ گیش بوتگ۔ لین ءِ شارٹ فال 7800 میگاواٹ ایں، لین ءِ طلب 29000 ایں۔ کراچی ءِ بازیں دمگ ءَ ہورگواری ءَ پد لین بیگواہ بوتگاں، مہلوک ءِ جنجالانی آماچ ایں۔ ہور ءِ سبب ءَ کے الیکٹرک ءِ نزوریں ٹرانسمیشن اثرمند بوتگ، چریشی ءِ سبب ءَ بازیں دمگ ءَ چہ لین زبہر بوتگاں، کے الیکٹرک ءَ 400 فیڈر ٹرپ کتگ۔ پیسریگیں مزن وزیر ءُ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ اوورسیز پاکستانی ووٹ ءِ بابت ءَ ترمیم سپریم کورٹ ءَ چیلنج کتگ۔ درخواست ءَ بنجاہی سرکار، نادرا ءُ الیکشن کمیشن فریق جوڑ کنگ بوتگاں۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ نادرا اوورسیز پاکستانیانی واستہ ووٹ کاسٹ کنگ ءِ راہبندے بگیشینیت۔ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ اگاں ملک ءِ دیوالیہ ءِ ہترہ مہ بوتیں، ما تیل ءِ نیاد گیش نہ کتگ اتاں۔ I am F ءَ گوں کولبند تحریک انصاف ءَ کتگ، عمران خان ءَ پاکستان رہن کتگ۔ عمران خان پنجاب ءِ دیمروئی ءِ دشمن بوتگ ءُ حمزہ شہباز صوبہ ءَ مزنیں دیمروئی پیکج دئیگ ءَ بوتگ۔ I am F ءِ کولبند ءِ سبب ءَ تیل ءِ نیاد گیش کنگ کپتگ انت۔ منی لانڈرنگ کیس ءِ پیسریگیں بنجاہی وزیر مونس الہی ءُ ایدگہ ملزمانی ادارکی ضمانت داں 14 جولائی ءَ توسیع کنگ بوتگ۔ لاہور بینکنگ کورٹ ءَ مونس الہی ءِ ہلاف ءَ منی لانڈرنگ کیس گوشدارگ بوتگ۔ آمید گس ءَ مونس الہی، محمد خان بھٹی ءُ واجد احمد ءِ حاضری سرجم کتگ انت ءُ پٹ ءُ پولی افسر ءَ گوشتگ کہ ملزم پٹ ءُ پول ءَ ہوار کنگ بوتگ انت۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کورونا ءِ سبب ءَ دو مردم بیران ءُ 675 نوکیں کیس رپورٹ بوتگ۔ نادراہانی جاور نگیگیں، ملک ءِ مثبت کیسانی شرح 4.16 درسد، گوستگیں 24 کلاکانی نیام ءَ 14632 مردمانی ٹیسٹ کنگ بوتگ۔